سلام دوستای عزیز، به گیلاس خانه ما خوش آمدید. اینه دیگه ایسو. خدا یارت. حالا ببخشید که در این وقتا میایم زیاد شده، باش کمی رقم بالا کنم. خدا یارت. دیگه رو ما دیدیم ایتو بالا می‌کنه، تو ایتو بالا می‌کنی. شما چی می‌فهمی؟ این استایل نو است. راست میگه. من شما سرم قسم حق نداری که من براتان قسم می‌خورم. حال گپ نداریم، نخواه. نه، چیزی که نباشه باید بخوری. راست میگه. از نظر شخصی خودم باید انسان مار باشه. چرا انسان مار باشه، ها؟ به خاطر که یعنی مار هر جایی که میره، اینطوری کده میره، نه؟ تو پلیچ کده میره. دمی چپ راست میره، نه؟ وقتی که دمی غار خود که می‌رسید، سیده میشه. خدا یارت. بخیر باشی. رفیق، باید همی رقم باشه. بخیر باشی. گژدم باش. چرا گژدم باشه؟ گژدم از این خاطر که انسان باید یک گژدم باشه. گژدم از این خاطر که وقتی که چند تا اندیوالا و رفیقا جمع شد، وقتی که گفت بریم، میگه دم بم ده پشتم است، بریم. او خدا یارت. بخیر باشی. خدا یارت. از نظر شخصی من انسان باید قونقزک باشه. به خاطر چی؟ به خاطر چی؟ به خاطر چی که قونقزک کمی میره، کثافات است، همی تپک گو است، ایره می‌گیره، لول میته، لول میته، لول میته، می‌بره، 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 همی دان خانش که رسید، خودش پیش میره، ایره کش می‌کنه، این میمونه ده دان دروازش. ایره به خاطر چی کرد؟ ایره ماند به اندیوالای خود. خدا یارت. رفیق، همی رقم باشه. دوستای عزیز، ای بود برنامه گیلاس خالی ما. تا برنامه دیگه، خدا نگهدار. از نظر من انسان باید مار باشه، انسان باید چوچه مرغ باشه. به خاطر که مار دمی هر جای این تو کج پلیج میره، دمی غار خود کمی چی شد، یک دفعه دمی غار خود لیس میره. مار دمی هر جای که بره، اینمی تو اینمی تو کده که میره، فهمید؟ دمی غار خود که. گژدم باش. گژدم از این خاطر وقتی که کدام تا سرت صدا می‌کنه که بیا که بریم جای، امی تو دم ته بالا کنی باید.